بلوچستان ءِ دمگ تربت ءَ آل پارٹیز کیچ ءِ نیمگ ءَ سانحہ ءِ تپ دازن ءِ حوالہ ءَ مرچی مظاہرہ ءُ ریلی کشگ بوتہ۔ انوں پدا شہید چارہ ءِ سرا زہرشانی درشان کنگ بوگ ءَ انت۔ نہیں چلے گی، نہیں چلے گی۔ دہشت گردی نہیں چلے گی، نہیں چلے گی۔ We want justice, we want justice. روانک ءِ تہا مزنیں کچے ءَ زالبول ءُ مردین ءَ ہوار تمپ ءِ مھلوک ءَ ہم بہر زرتگ ءُ زہرشانی درشان کنان ءَ اوگام جنگ ءَ انت۔ آل پارٹیز ءِ راہشوناں گشتانک دیان ءَ گوشت کہ ڈنک ویل ءَ پد دازن ءِ اے دومی ویل انت کہ دز ءُ ڈنگ بلوچانی گیرت ءُ ننگ ءِ سرا ارش کنگ ءَ انت، انچو کہ ما ڈنک ویل ءَ ہاموش نہ بوتگیں، ہمے وڑا دازن ویل ءَ ہم ہاموش نہ باں۔ اے ساعت ءَ چاگردی راہشون عبداللہ گلاب، آل پارٹیز ءِ راہشون خان محمد گچکی ءُ خلیل تگرانی ءَ اے بابت ءَ جست کنیں چے گوشنت۔ بالکل، آل پارٹیز ءَ گوستگیں واقعہ نہ کہ ڈنک ءِ بلکہ چہ ڈنک ءَ پیسر کیچ ءَ کہ یک سلسلہ چلت ءَ ہپت ہشت ماہ ہر واقعہ کستیں دا ریلی کشتگ ءُ احتجاج کتگ ءُ دھرنا داتگ ءُ شٹر ڈاؤن ہم کتگ۔ انچو کہ سانحہ ڈنک بیتگ ءَ باز بژنی واقعہ بوتگ ءَ، بلے چونکہ ڈنک ءِ ہما قاتل ہما ٹیم ءَ کہ ہما علاقہ ءِ ہما مردماں متاثرین ءَ گپتگ ءَ آ دز گرگ ءُ زانگ بیتاں۔ اور ہم ما گپا دا ڈی پی او دا انتظامیہ کہ رندا کہ ما پریشر دا کہ سرگنڈا گرگ بہ بیت، ڈی پی او ءُ دا انتظامیہ گوشگ ہمشی کہ ما سرگنڈا گپتگ، باز شریں گپے۔ بل چونکہ انگیں واقعہ کہ مئے مرچیگیں مچی، مرچیگیں ریلی دازن ءِ تمپا واقعہ بیتگ، آ بر من ہپت ہشت روچ، پنچ شش روچ گوستہ تنیگہ آئی ءِ دز گرگ نہ بیتگاں۔ اور انتظامیہ ءِ ڈی سی ءِ گو دا ڈی پی او صاحب ءِ گوشگ کہ ما چیزی دز گپتہ، باز پیش رفت بیتہ۔ اے باز وشیں گپے اگاں دزی گرگ بیتہ۔ اگاں تنیگہ نہ بیتگاں، مئے احتجاج مرچی بیتہ۔ اگاں مزید ہپت روچا یا پنچ روچا یا شش روچا مزید مئے دز گرگ نہ بیتن تو دازن سر عام کنگ نہ بیتن، مئے احتجاج مزید کسے سخت بی۔ چہ یک معاشرہ ءِ کہ مقصد آ مرگ ءُ زند ءِ نزدیک ءَ بی، من سرپد باں، بحیثیت آل پارٹی یا سیاسی کارکن یا مذہبی جماعت، مئے فرض ایں کہ ما درستیں سنگتانا پارٹیانا یک جاگہ بکناں کہ اے چیز ءِ مقصد ما کنڈم کنگ ءِ کوشش بکناں۔ من سرپد باں کیچ ءِ سرزمین وانگ ءُ زانگ ءِ، مہر ءُ محبت دوستی ءِ یک بلاہیں سرزمینے بوتگ، آبادیں سرزمینے بوتگ۔ ایشی ءَ باقاعدہ پلاننگ ءِ تحت ءَ ایشی ءَ را مارا چہ وانگ ءَ دور کنگ ءَ، مارا چہ سیاست ءَ دور کنگ ءَ، مارا ترس ءُ بیم ءِ مقصد آماچ کنگ ءَ۔ مئے انشاءاللہ کوشش ایں اگاں اے سلسلہ تقریباً سال ہی شروع ہے، تک کہ پت ءِ باپ ءِ حکومت اتکا، اے سلسلہ ایشان مسلط کنگ بوتا۔ ایشانی سلسلہ یکوئی ہمیں پلاننگ کہ ما ادا خوف ءُ دہشت ءِ مقصد ہوائے پیدا بکنیں تاکہ آؤکیں وقت ءَ مئے مزید پیرکے ما ادا جوڑ بکناں، باپ ءِ جاگہ پیرکے جوڑ بکناں۔ ما آہاں گوں دستبندی کناں کہ پہ خدا را، پہ خدا را، پہ خدا را آ وتی اے مسئلہ آنا ختم بکناں ءُ بیا ہمے کرا مقصد ما مہر ءُ دوستی والا مردماں، مارا یک برے جی کناں، ما آہاں دو رند سے رند جی کناں تاکہ ما اے مسئلہ وتی کیچ ءِ سرزمین ءَ برکائیں۔ منتواراں، منتواراں وش نیوز ءِ۔ مئے چوناہا دومی احتجاجی ریلی ایں چہ ڈنک ءَ بالخصوص درآیگا ایں گوں مزنیں افرادی قوتی ءَ۔ اولی واقعہ انچو کہ تو سرپد ئے ڈنک ءِ تہا بوتگ ءَ، برمش ءَ را تیرگواری ءِ آماچ ءَ اور زخمی کتگ ءَ اور آئی ءِ مات شہید کتگ ءَ۔ اور ہمے واقعہ ءَ چہ ریلیٹڈ ایں کہ استیں گوستگیں ہفتگے تمپ ءَ بوتا، بی بی کلثوم ہم شہید کنگ بوتا۔ اے دز ءُ ڈنگانی کہ استیں یک بلاہیں انوائرمنٹے کریئیٹ کنگ بوتا اور ادا ما سرپد باں کہ ادا گوستگیں سالے سرجمیں ہمے واقعہ ءَ چہ برمش ءَ ءُ کلثوم ءَ چہ ریلیٹڈیں واقعہ تمپ ءَ، مند ءَ، دشت ءَ، بلیدہ ءَ، زامران ءَ بوگ ءَ ہاں۔ ما سرپد باں حکومت ءِ ذمہ داری ایں کہ اے واقعہانی روک تھام کنگ ءِ واستہ یک اسٹینڈے بزوری اور مرچی پارلیمنٹ ءَ بجٹ کہ پاس بی، گیش ءَ چہ گیش امن ءُ امان ءِ حوالہ ءَ بجٹ پاس بوتا، کھربانی روپیہ بجٹ پاس بوگا ایں۔ آئی ءَ چہ باوجود ادا دز، ادا ڈونگ کہ استیں، دزی کنگایاں، سر عام لوگا پترگاہاں، ایشاں گاڑی گونے، باقاعدہ پروٹوکول گونے، من نزاناں اے کئی سرپرستی ءَ اے واقعہ کنگاہاں۔ تو ظاہر ایں کہ استیں مرچی مخلوق درتکا، زی ہم مخلوق درتکا ءُ سرجمیں بلوچستان ہم مردم درآیگاہاں۔ آئی ءِ بنیادی سبب ہمیشیں کہ حکومتی کہ استیں ہما مخلوق ایں کہ استیں آ حکومتی کارڈانی ذریعہ آ لوگاں دور کنگاہاں، دزی کنگاہاں، شپا سیکیورٹی ءِ نام ءِ سرا تراں اور پدا بے وقت کہ بیتیں، گڑا پدا کہ استیں آ مخلوق ءِ لوگانی توکا پتراں دزی کناں۔ ما ہمے سرپد باں، اگاں حکومت ءَ ایشی حوالہ ءَ یک جوڈیشری کمیٹی ءِ ما مطالبہ کنیں اور عدالت ءَ اور آئی سرا نوٹس بزوری۔ بلوچستان تہا ای ماحول، ای انوائرمنٹ کہ گرم کنگ بوتا، تو ظاہر ایں کہ استیں مرچی مردم درتکا، ہزارانی تعدادا، باندا لکھانی تعدادا مردم درکاہنتیں۔ اور ما بالخصوص بحیثیت بلوچ اور بحیثیت ڈنکی ما اے سمجھاں کہ شہید ملک ناز ءِ قاتل کہ است سر عام آرگ بباں، پھانسی دیگ بباں، انچو کہ کلثوم ءِ ہم سر عام آرگ بباں، پھانسی دیگ بباں، تاکہ ایشاں عبرتناکیں سزائے مرسی۔ اے سلسلہ ہمے رنگ ءَ جاری بی، مرچی ہزارانی تعداد ءَ، باندا لکھانی تعداد ءَ مردم ڈن ءَ درکاں۔ صوبائی سرکار ءَ چہ، وزیر داخلہ ءَ چہ او کمشنر مکران ءَ چہ او تمامیں اسٹیک ہولڈرزاں گوں مئے ڈیمانڈ ہمیش ایں، آل پارٹیز ءِ مرچیگیں ریلی ءِ واسطہ چہ، مرچیگیں پروٹیسٹ ءِ واسطہ چہ ما لوٹ کنیں گوں سرکار ءَ کہ اے گونڈوانا سرکاری خرچہ چہ آئی کفالت کنگ بہ بی او آئی تعلیمی بست و بند کنگ بہ بی۔ اے چوشیں غریب پروریں مردماں ایشانی تاکہ باندا اے یتیم در پہ در مباں۔ مات وانی، مات شفقت آنی سرا چہ شتا۔ او ما توقع داریں سرکار ءَ چہ کہ آ ایشانا سرکاری شہیدی درجہ دیاں۔ بی بی کلثوم ءِ سانحہ دازن تمپ ءِ واقعہ او آئی ءِ گونڈوانی کفالت ءِ ذمہ ءَ باید ایں سرکار بزوری۔ مرچی ما اے واسطہ اے ڈیمانڈ ءَ ایر کنگا ایں، باید ایں مئے گپانی سرا دلگوش ور کنگ بہ بی او ایشانی توجیل او ایشانی حق و مزد شنن دیگ بہ باں گونڈوانا۔ گڈسرا گوشگ بوت کہ شہید بوتگیں زالبول کلثوم بلوچ ءَ سرکاری شہید لیکگ بہ بیت ءُ آئی ءِ چکانی تعلیم ءِ ہرچ ءُ درچ ءَ سرکار وتی کوپگ ءَ بزوریت ءُ دز ءُ ڈنگاں زوت دزگیر بہ کنت ءُ آ سزا دیگ بہ بنت۔ عکس کش بلال باریوریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔